تاں او آہدیاں، مولا تلوار کوں کیا کریندے ہو؟ حسین دا وکیل آہدے، میں جنگ لڑداں۔ تباہ میری غیرت گوارا نہیں کریندی، میں جیندا ہوواں، اے مسلمان تیݙی حویلی اچ داخل ہوون۔ میں آہداں، مولا تباہ دی حویلی آئی، اتھاں تساں برداشت نہ وے کر سڳدے۔ او ویلے کن ڳئے ہاوے جݙاں 12 محرم آئی تے علی دی دھی دی پہلی پیشی آئی۔ ایہا کوفے دا بازار آئی۔ تلوار گھدی اس، ڳلی اچ آئے، نعرہ تکبیر بلند کیتس، اللہ اکبر۔ ڈھیر سارے بھائی صابر بندے مارس، ڳلیاں اچ خون ہی خون، لاشاں ہی لاشاں۔ لڑدا ودا ہا، وت لڑدی جا تے رو رو کے آہدا، مولا انت نہ آویں، تیݙے نال بھیݨیں ہن، اے بے غیرت ہن۔ مولا انہاں میݙے نال دھوکا کیتا ہے۔ مولا جیویں میں لڑدا وداں، ایہو ارمان ہے، اڄ اکبر میݙے نال ہوندا۔ مولا اڄ غازی میݙے نال ہوندا۔ ڈھیر سارے بندے مارس۔ کربلا مرد ہن تے مرداں مارے۔ اس علاقے آلیو، مسلم او غریب ہے جیکوں کوفے دیاں عورتاں ہی مارے ہے۔ جیکوں کوئی شے نہیں لبھی، لکڑی تے پراݨا کپڑا کوں بھا لا کے مسلم تے سٹیندیاں ہن۔ ہک کمینی عورت چکی دا پڑ سٹا ہے، مسلم دا اتلا ہوٹھ شہید ہو ڳیا ہے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ لڑدا ودا ہئی۔ اے کمینے آہدن ہاشمی ہے، ساݙے کول ایویں نہیں مریندا۔ دھوکا کرو، کھندا کھودو۔ انہاں رل کے کھندا کھودی۔ شبیر دا وکیل لڑدا ودا ہئی۔ لڑدا لڑدا اچانک خندق اچ جھݨ پئی ہے۔ پیریں ٻیڑیاں، ڳل طوق، ہتھ ہتھ کڑیاں۔ قیدی بݨایا نے، زخمی ہئی۔ توا دے گھر دے نالوں لنگھیندے پئے ہن، گزردا پیا۔ توا آہدی، مولا، آخری ویلے کوئی حسرت ہے تے ݙسا۔ سیدہ دے توا، میں ݙاڈھا زخمی ہاں۔ توا میکوں پاݨی ݙے، زخمی کوں تس ٻہوں لڳدی ہے۔ توا پاݨی دا جام گھن آئی ہے۔ جناب مسلم پیوݨ لڳا ہے، پیشانی دا خون رل ڳیا ہے۔ پیتا نہیں، نال آلی دیوار تے ویٹ چھوڑا ہے۔ توا آہدی، مولا زخمی کوں تس ٻہوں لڳدی ہے۔ سیدہ دے توا، اڄ 9 ذی الحج ہے۔ اڄ توں 32 ݙیہاڑا بعد اس ڳلی چوں ݙو بھیݨ بھرا گزرسن۔ بھرا نیزے دی چنج تے ہوسی، بھیݨ محمل چ ہوسی۔ نیزے آلے دا نیزہ ہلاوے، وت محمل آلی کول لڳی ونڄے۔ او میݙے سلام ݙے کے آکھے، وکیل سلام ݙیندا ہاوے۔ وکیل آہدا وے، مینوں پاݨی ملا، میں پیتا کوئی نہ۔ قیدی بݨایا نے، دربار ابن زیاد اچ گھن۔ اے کمینہ آہدا سر جھکا، کݙاں جھکدا ہے جیڑھا حسین کوں جھکے۔ آہدا بیعت کر، فرمایا حسین کیتی ہووے ہا میں ضرور کراں۔ آہدا جلدی کر، مینوں امیر سݙ۔ ماتمی عزادارو، سنی شیعہ دا مشترکہ مجمع، بھاویں زخمی آئی دشمن دی کچہری اچ، آہدا میݙا امیر تو حسین ابن علی ہے۔ زخمی آلے تے دشمن دی کچہری اچ حسین کوں امیر سݙس، کوئی اجر ملا یا کوئی نہ۔ پاسے نال ویڑا ماں راضی ہے، قیامت تک توں امیر سݙیسیں، میݙا ٻچڑا غریب سݙیندا رہسی۔ آہدا جلدی کرو، دارالامارہ دی چھت تے گھن ونڄو، سر قلم کر چھوڑو، دھڑ زمین دے حوالے۔ ہولے ٹرݨ کوئی نہیں ݙیندا، تکھے ٹر نہیں سڳدا۔ دارالامارہ دی چھت تے آندیاں تائیں 220 پوڑی آئی۔ کوئی اے جئی پوڑی نہیں جا جناب مسلم دی پیشانی دا بوسہ نہ گھدا ہوئے۔ کہیں سڄے دیوار نال ونڄ لڳدے، کہیں کھٻے دیوار نال ونڄ لڳدے۔ آہدے مولا تنے تیرے نال بھیݨیں ہن۔ دارالامارہ دی چھت تے گھن آن، جلاد تلوار چائی اے، مسلم سر جھکا، ایݙوں حسین بادشاہ تہجد ویلے مصلے تے ٻیٹھا ہئی، فرمایا، ہائے او میݙی قسمت۔ عباس قدماں تے ہتھ رکھ کے آہدا، مولا قسمت دے ویݨ کیوں کرینا ہیں؟ سیدہ دے عباس، تیکوں ݙسیندا نہیں، تیکوں منظر ݙکھیناں۔ آہدا، مولا کیا ݙٹھا وے؟ اتھائیں کچھ دے بزرگ ذاکر بند پڑھدے ہن، چم پیشانی او عباس بھرا دی، فرمایا فخار وحی ہک ڳالھ ݙسیناں۔ تیکوں فضل دا بابا اتے صبر دا سمجھ علی ہے۔ ساݙا پہلا قتل پیا کوفے تھیندا ہے۔ ماتمی دارو، جیڑھے بھیݨ واسطے اتنی محنت کیتی، آہدا، مولا میکوں منظر ݙکھا۔ میݙے امام انڳلی دراز کیتین، عباس ݙٹھے، مسلم سر جھکائی کھڑا ہے، چلا تلوار چائی کھڑا ہے، قدماں تے ہتھ لا کے آہدا، مولا تیکوں ماں دے زخمی پاسے دا واسطہ ہے، مولا اجازت ݙے، میں کوفے وینداں۔ سیدہ دے عباس جنگ لڑدے، آہدا، مولا لڑݨ نہ ویندا، چھت اچی ہے، تلے پکا فرش ہے، میں بھرا دا سر جھولی اچ پیناں۔ سیدہ دے اڳے چھت ݙٹھے، ہݨ ڳلی دا ݙیکھ۔ عباس ݙٹھے تاں کالے برقعے آلی بی بی ہے، جیڑھی جھولی بݨائی کھڑی ہے۔ آہدی ہے، او میݙے حسین دا وکیل۔ بی بی آہدی ہے، کوئی ہک جا مقرر کرو۔ او رل ڳیا، ماں کتھ کتھ۔